बहुत शुक्रिया आप तमाम दोस्तों का। दोस्तों कल जो मैंने वीडियो क्लिप फ़नी वीडियो क्लिप तालिबान के बनाई थी तो वो अपलोड करने के बाद मुझे आप लोगों ने बहुत सारा प्यार दिया है, तो उसी के मबनी मैंने आज एक और बढ़िया तरीके का वीडियो क्लिप बनाया। उसमें बहुत सारे मोमेंट्स को मैंने कवर करके एक फ़नी क्लिप बनाई है, तो मैं उम्मीद करूँगा कि आप इस फ़नी क्लिप में बहुत सारा लुत्फ लोगे, बहुत सारा मजा लोगे। और पहली बार विजिट कर रहे हो तो चैनल को ज़रूर सब्सक्राइब करके घंटा ज़रूर दबा लेना। चलिए वीडियो को एन्जॉय कीजिए और अगर हो सके तो शेयर ज़रूर करना। افغانستان مز بیک فر طالبان قبضہ تو سڑک سجے خوشیوں ہند مالو سن خوشی مجھے زیادہ تر ہزارہ برادری تو بے پشتون برادری ہند لکھ شامل دپنے افغانستان مجھے طالبان زیونمت ونس وزو نا ونزی ون اوا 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 نا ون راہل گاندھی طالبان چھ زیونمت ٹھیک پتہ ٹھیک سوری پتہ ٹھیک پور پہ ٹھیک سوری پتہ پوزن ہو پوزن پوزن کیا پوزن او مینا چھ کہین پتہ نر مون نر پیسب کری ہو دپان ہے مودی وونمت بہ کر افغانستان مز و افغان ست دوستی ٹھیک تہ بوز تو میں نہ بوز نہیں او پوز وا خون دل ہارے بکسا ہم شیر اندر کن تراسا تراسا امس بزرگس جائے تراسا امس بزرگس جائے اے چکو پریو کھسا ہیرو کن گبنا واللہ حبیبی وہ خود چلے پھائرا نما کری آرمی کھسکنی جلدی یار چیر آگو وستانا کر گیڑ سٹاٹ پاکسا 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 اے اور کو چھو چھاں اور چھ بلایا کیا سچ لاسٹ گیڑ ایم پچ آکی ایم پچ آکی سیٹ خالی سیٹ خالی سیٹ خالی رامبن بنا ہوا بارہ مولا کا گوڑا سیٹ خالی سیٹ خالی سیٹ خالی سیٹ خالی کرنا گاندربل اور کنگن پہلا سیٹ خالی سیٹ خالی سیٹ خالی ولی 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 جلدی سیٹ خالی سیٹ خالی یا گوجر کان یا گوجر کان یا وشوا دو یا وشوا دو یا وسا یا یا وسا سب کا سب کا سب کا یا وسا سب کا یا یا سب کا سال کا چلا یا لاچ کا چتا گوڑا بھایا یو کین ایم لوک داون چ جموں کشمیر میں کی ڈوبی ہمیں تو اپنوں نے لوٹا گہروں میں کیا دم تھا ہمیں تو کشتی تھی ڈوبی جہاں پانی کم تھا ژے کیا تو متس گڑ کو نیر چھپ کری تو اما یہ کیا یہ کہتا ہوں یہ میں پکیش یہ کہتا ہوں پچیش لگ گئے تو یہ کیا بلا ہے میں یہ کیا بنا یہ کہتا ہوں بدلی یہ کیا یہ کیا ڈنڈ تجھے ترت مانگ اما یپر کیا ہے یہ نلائیو پوچھے اپر کیا ہے تو تو یہ کیا یپر یہ تو یپر جپ چے ہوں کیا تو تب نظر موجے کتھا مچ ہو کیاش کتھا ہو تھا تھا دے تو کیاش کیا خزانہ وزانہ یہ کیا بلا ہے آپ سمجھے چھو یہ کیا بلا ہے تو یہ پہتی کتھا ہم یہ دھر آئیس لگ یہ کیا اب بج میں پورا نظر ہے تو بوچھے یہ کیا اگر میں زندہ ہوں
इंशाल्लाह जिंदा रहूंगा, आपका मोहब्बत कभी भूल नहीं जाएगा। तो आपने बहुत ही मोहब्बत किया मेरे साथ, उससे तब ना मोहब्बत करूंगा मैं आपके साथ। बहुत शुक्रिया। उड़ा दो।